بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم شرمندیں چاروکاں، گوادر ڈیجیٹل ءِ ہمراہی ءَ من شمئے مہماندار شاہنواز شاہ، شما چارگ ءَ اتاں گوادر ڈیجیٹل ءَ۔ مرچی نوکیں دیوانی ہمراہی ءَ ما اتکگاں گوادر سینٹرل پارک ءَ۔ مرچی عید ءِ سیمی روچیں، سیمی روچ ءَ عید ءِ پروگرام چلگ ءَ۔ عید ءِ دیوان چونکہ انٹرٹین دیوانے، انٹرٹین دیوان ءِ تہا کندگ مزاق، ایشی تہا دگہ ہچ وڑیں تنقید خار ہچ مان نے۔ تو مرچی مئے دیوان ءِ فارمیٹ اے وڑا ایں کہ مارا گونیں لہتے کارڈ، اے کارڈ کہ استیں بنائینتگیں کارڈ آں، اشانی تہا ہر چیز نبشتہ ایں۔ نبشتہ ءِ ہمراہی ءَ کہ استیں ما مردمانی کرا رویں، وتی کلائنٹس ءُ چاروکانی کرا رویں۔ ہر یکے ءَ را چوائس دیں کارڈ کشگ ءِ۔ کارڈ کہ کشنت، کارڈ ءِ تہا ہرچی نبشتہ ایں تو آئی ءَ را ہما ٹائپ ءِ حرکت کنگی ایں۔ تو منا امید ایں شمارا منی دیوان دوست بیگاں، اگر دوست بیگاں گڑا دیوان ہمے پیما کہ چاران کنے، گڑا شیئر بھی بکنے تے۔ او لائک، شیئر، سبسکرائب لازم بکنے، من دیوان چاران بکنے، داکہ آخر سلامت باتے۔ گوادر ڈیجیٹل۔ سنگتاں، مئے کرا لہتے مہمان مئے کرا موجود ایں، کیچا چی اتکگاں گوادر ءِ ترگا، عید ءِ گوازینگا، عید ءِ گوازینگا؟ بالکل، عید ءِ گوازینگا۔ چون گوادر ءِ عید؟ باز وش ایں۔ مزہ ایں نا؟ بالکل۔ اچھا، اے گوادر اتکگاں، عید ءِ گوازینگا مرچی مئے دیما کپتگاں، ما مرچی، ما سینٹرل پارک ءِ تہا ایں، سینٹرل پارک ءَ اتکگاں انجوائے کنگا۔ او مرچی مئے دیوان ءِ پیٹرن کمو چو اے وڑا ایں کہ مارا گونی لہتے کارڈ۔ جی ہو۔ اے کارڈ کسیں ہرچی تو وتی چواسے کارڈ کشے، ہاں۔ آ کارڈ تہا ہرچی نبشتہ ایں، تو ہما نبشتگ ءِ مطابق ہرچی نبشتہ ہما وڑ کنے۔ ہما وڑ کنگی۔ ہما وڑ کنگی۔ چی گوشے تو؟ بس صحیح ہے، بلے اگہ ادا گلانٹی لکھتا۔ چی انعام؟ لکھتا وہ لکھتا، منی قصور بھی نہیں۔ ہاں، انگا کنے گڑا انعام پد چی ہے؟ انعام منی کرا ہچ نہیں۔ یک انٹرٹینمنٹ۔ ہاں، انٹرٹینمنٹ ہے۔ بیا۔ ہاں، انعام پد ہچ نہ دگی۔ تو کشے گو؟ انہیں یکے استاد منی گون۔ استاد یکے کشتا۔ اے گوشیں کہ استیں ننکی آواز کش، ننکی شیر مچے۔ شیر مچے نا؟ استاد سک زبریں۔ بیا۔ شیر مچے بھی۔ اے وہ بلائی۔ میچے نہیں، نہیں۔ مہربانی جان، سلامت بات ہے۔ پٹھان بلوچ۔ افغان پٹھان بلوچ ہے۔ نی کہ استے من کرا موجود ہے کارڈ، من کارڈ کشارے نہ چارے چی کنتے۔ کش کارڈے۔ بسم اللہ کا۔ یکی، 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 یکی۔ اے گوشگائیں کارڈ توکا ابھی ایشی پدا پرماش درتکا۔ ایشی پرماش ایشی کہ پٹھان پیما سامان باکاں بازارا۔ بلے پٹھانی زبان ءَ۔ چی با کناں؟ سامان چیز باکاں۔ آسنے کاپورے۔ ٹین ڈبہ۔ بگوش نا، مکہ بگوش یار۔ ہر چیز زورے 150۔ ہر چیز زورے 150۔ مہربانی۔ دست ملین۔ زبردست، مہربانی، سلامت بات ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے حال ہے؟ خیر وش برابر۔ کجے گے تو؟ ما ہم گوادرے گا۔ گوادرے گے؟ او۔ لیب کنگے، انجوائے کنگے، مزہ آئے گے؟ مزہ آئے گا یو۔ اچھا، کٹتا چیزے؟ ما او سیدانا کٹتا، دو چی جوس۔ کٹتا؟ دو جوس کٹتا، یک پیپسی کٹتا۔ ابے سئے کٹتا، انگا تو لیب کنگے، ایشی مطلب تو زنا دکانے پچ کنگے، پروگرام کنگے۔ ان، ہاں۔ یہ کلی اچھی شوق ہے نا، کمو۔ میں پروگرام باہر زیرے۔ کجام پروگرام؟ کارڈ کشگی ہے۔ کارڈ کشگی ہے؟ او، کارڈ کش۔ چاریں ایشی بکتا چی درتکا۔ ایشی بکتا درتکا کہ دروگے بند۔ دروگے بند؟ او، شوقیں دروگے بند چاراں۔ دروگ بند کے چاراں تو چون ہے باریں؟ دروگ بند من نزاناں۔ اے نی گپے، مستریں دروگ ہمیش کہ کسے گوشی دروگ بندگ نزاناں۔ او۔ ایشی دروگ بست، ایشی دروگ ہمیش کہ گوشی دروگ بندگ نزاناں۔ شریں؟ مہربانی، سلامت بات ہے۔ کارڈ کشے، بیا ایشی کارڈ کشے۔ اے گونڈل کارڈ کشگے۔ چارے چیشے کارڈ تہا چی کسے نوشتگیں کہ کش۔ بچا چی لکھتا؟ ادا لکھتا کہ بلوچی گانا ءَ بجن۔ بلوچی گانا، تئی زبان کجام ہے؟ بلوچی۔ اچھا، بلوچی گانا گڑا تو اوشتارے۔ بلوچی نہ، اردو زاناں۔ اردو بجن۔ سلام عشق میری جان، ذرا سا بھول کر لو۔ بھول کر لو، آؤ۔ مجھ سے پیار کرنے کی ذرا سا بھول کر لو۔ میرا دل بے چین، میرا دل بے چین ہے ہم سفر کے لیے، میرا دل بے چین۔ ہمیں فلم میں ہیرو کئیں؟ باریں۔ یہ امیتابھ بچن ہے۔ امیتابھ بچن۔ بھائی، مئے کرا لہتے سنگت نشتگاں، شاں اے یک کارڈے کشنت کہ شارے کارڈ تہا چی نوشتہ بی۔ شما کشے گوں؟ کش۔ بلے کمال ایشیں کہ اے کارڈ تہا ہرچی نوشتہ ہیں، ہما وڑ کنگی ہیں۔ کارڈ تہا کہ استیں تو وتی پسندیدہ ہیرو ءِ ڈائیلاگ ءَ بگو، تئی پسندیدہ ہیرو کئیں دنیا ءِ توکا؟ کہ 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 کرن۔ ابی کرن ایشی ہیرو بزاں کہ شاہ رخ خان۔ شاہ رخ خان زانا بٹے؟ بٹے نہیں، آئی ڈائیلاگ کے کرن، کرن فلم ءِ توکا۔ اچھا، بیچارہ تئی کارڈا چی نوشتہ؟ ایشی کک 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 کک، شرے کڑاس کے نکو۔ گوشی کسے ننکے آواز بگری۔ آواز ما چون نزانی۔ ننکے آواز نے، ہمیں ننک چون گریواں؟ بس ہمشی اللہ۔ مہربانی جان، سلامت بات ہے، مہربانی۔ ہاں جی، مئے کرا اے گونڈل اشتاتا، گونڈل اشی من کارڈے کشا دل مانگے۔ کش یکے۔ دیر مکن۔ ایشی کارڈ کشتا، چاری کارڈ تہا چی نوشتہ ہیں؟ کارڈ تہا نوشتہ ہیں کہ گانے بگوش، بلے گریوگ ءِ توکا گانے بگوش۔ ترا کجام گانا دوست بی؟ ہما گانے پدا گریوگ ءِ توکا بگوش۔ اے وہ سرگی گریوگ ءِ وہ نہیں۔ اڑے ہما گانا نہیں۔ گانا گریوگ ءِ توکا۔ گانے جندے بگوش۔ اچھا۔ ہم سفر بے منی بے وفائی مکن۔ ہمشی نی گریوگ ءِ توکا بگوش۔ ہم سفر۔ گریوگ ءِ توکا اے گانا۔ اے گانا گریوگ ءِ توکا پدا گوشگ نہ بی نا۔ مہربانی جان۔ سلامت بات، مہربانی۔ عید وش ماہ روچاں کہاں کے ہوا؟ ہم جو ہے نا کوئٹہ کا ہے۔ کوئٹہ کا ہے؟ ہاں۔ آپ کاروبار کرتے ہیں گوادر میں؟ ہاں، کاروبار کرتے ہیں۔ عید کے چھٹیوں میں گئے نہیں؟ ہاں، بس ادھر گھومنے کے لیے آیا تھا، بس بڑا ہی رش مکش ہو رہے بھائی۔ نہیں، چھٹیوں میں نہیں گئے؟ یا فیملی ادھر ہی ہے؟ فیملی نہیں، ادھر ہی ہم لوگ، فیملی کاروبار کرتے ہیں؟ ہاں، کاروبار ادھر باز کرتے ہیں۔ بہترین، ادا بچار کسے اے عید وش ماہ روچاں کہ مردم وتی فیملیانی ہمراہاں، مات گوارانی کریں، چکانی کریں، بلے مئے سروس دے واسطہ مئے کوئٹہ برات کسے موجود ہیں۔ مئے پروگرام تو چارگے نہ چارگے؟ اردو بولو بس، بلوچی نہ زانے گا۔ میرا بھی اردو آدھا آدھا توڑا ہے نا۔ بس، بس یہ بس دونوں سمجھتے ہیں۔ آج میرا پروگرام ہے کارڈ کا۔ کارڈ میں یہ ہے کہ طریقہ کار، آپ یہ کارڈ نکالیں گے اور کارڈ میں جو لکھا ہوا ہے آپ وہ جو ہے کریں گے۔ کریں گے، کیسا کریں گے؟ یہ کارڈ نکال کو پھر میں بتاؤں گا کیسا کریں گے۔ ٹھیک ہے۔ ہاں۔ کارڈ نکل گیا بھائی۔ اپنا نام تو بتاؤ۔ نام ہمارا سید رسول مسافر۔ سید مسافر۔ ہاں۔ ہاں۔ اچھا، اس میں یہ لکھا ہوا ہے کہ گدھے کی آواز نکالو۔ گدھے کی آواز؟ ایک اور سوال کرو۔ ایک اور لگاؤ۔ ایک اور۔ ہاں؟ گدھے۔ ایک اور، ایک اور، ایک اور۔ چی شے؟ یہ آواز نکالو۔ ہاں، نکالو، نکالو۔ ہم دونوں نکالیں گے۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، نکالو۔ نہیں، پھر دوسرا کارڈ نکالو۔ اچھا، دوسرا کارڈ نکالنا ہے۔ کارڈ نکل گیا، دیکھتے ہیں کیا لکھا ہوا ہے کہ اس میں لکھا ہوا ہے کہ موبائل فون پر گھر والی کو ڈانٹو۔ ڈانٹو؟ ڈانٹو۔ ڈانٹو۔ غصے میں آ جاؤ، غصے میں آ جاؤ۔ غصے میں۔ بند کرو دا، بند، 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 بند۔ مہربانی ہے جی، مہربانی۔ چلو بھائی، بہت بہت شکریہ آپ سب خان بھائی کا۔ کیچ ءِ سنگتے مئے کرا موجود ہیں، گوادر ءَ ترگ ءَ اتکگاں۔ تو مئے پروگرام ءَ چارگ ءَ ئے نا؟ جی ہو سر، چارگاں۔ چارگ ءَ ئے نا؟ ہو۔ مرچی کہ مئے پروگرام ءِ فارمیٹ اے وڑا ہیں کہ مرچی ما کارڈ کشے، کارڈ تہا ہرچی نوشتہ ہیں تو ہما وڑ کنے۔ ہما وڑی باقی گلا ما پکا بعد چیزی فرمائی۔ آؤ بارے۔ آؤ۔ اسی بارے۔ لکھتا کہ جنینے بے تئی لوگ کرے کہ کچرا ریتکا شروع بے آئی ہبر دے گا۔ اشی نوں گوش در ایو سراسر غلط چیز۔ جنین چپل جاڑو مجا مارا۔ او یک جنینے تو یک کہ منا تو سمجھو منی لوگ کرے کچرا ریتکا۔ او۔ بگوشا؟ بلے۔ اے تو زنا کورے تر دگہ جاگہ نہ ملی کہ تو کائے ہمدے من لوگ کرے کچرا ریچ چیا؟ واری ما چی کنا کہ کچرا جاگہ کہ تئی گیٹ ءِ دپی۔ او کچرا جاگہ منی گیٹ ءِ دپی۔ ہاں۔ کچرا کنڈا جن منی لوگے۔ ما نی چی کنا تو کہ کارنر تو تی شکایت تی مردا بھی دیا۔ مردا ما دے نا تو زنے آ دگہ وڑے نی آ کہ ریک دماغی۔ ہاں۔ تی مردا تی شکایت آ تو زنے کہ ریک دماغی نی آ پتا تئی سرا مسئلہ مکن۔ گپ ہمیں دا چی خراب بھی۔ منی سرا مسئلہ نہ کن، من چو گندانی آپ بھی، تئی مردو شتگی نی۔ گڑا گپ ہمیشی نا، مشی پتا تئی سرا جو قوم بھی نا، مارا علم مدن ترا مزیری۔ ہاں؟ مہربانی، مہربانی جان۔ دگہ سنگت کشی کارڈ، دگہ سنگت کشی کارڈ کشگے۔ ما دوئیں۔ آؤ۔ یکی کشاں؟ آؤ۔ یکی کش۔ ہمیشہ کش، شیشہ۔ یکی کش۔ شیشہ دے منا۔ اور دگہ کی تو کشے؟ کش۔ یک منا بدے من۔ ترا دیانگو؟ من دبئی اشتی فین وقت کا گن بس۔ ارے یار، یہ کارڈی بزیر، بزیر کارڈ۔ سئے کارڈ درت کا ٹوٹل۔ سئے کارڈ توکا چاریں کسیں۔ اشی توکا لکھتا کسیں۔ سمجھ، دیما اشی نیما کا۔ دیما اشی نیما کا۔ مطلب، اے جنک کی اشی چون پٹائنے۔ پلی برو یار۔ تو ہچ مگو۔ ترا پلی دیم گو۔ ہیلو جان۔ بگوشی۔ واللہ۔ پٹائنے۔ حالان چند؟ حال برابری۔ یہ تئی وہ جانو نہیں چکے مکم۔ پٹائنے۔ بیا، اے دومی سنگت کارڈ درت کا، دومی سنگت کارڈ جست کنی۔ ترا کشگی ہیں، نیکیں کے آواز بانگ دے گی ہیں۔ نیکیں کے مونا زانا۔ دیما، دیما ہوں کا۔ اے سنگت، اے سنگت کسے میں ڈننے گے، اے سنگت کسے میں چارے کارڈ چی درت کا۔ بیا کارڈ منا بدے۔ اے مرچی فل مسکرا ہے نہیں۔ او۔ ای لکھتا کستے، تریو نشارہ میڈین۔ تریو نشانہ؟ او، تو اے وڑ کا تو نشار بے من تی تری بندویں جنگ کنے جا رہا، چارہ بر تو چکا جنگ کنے تری نشار گو۔ اے فل لمبا کنا جائے گا۔ بے کنے بارے۔ او تو نشار بے بارے۔ او۔ او۔ تو پادا تو ہمائیں واب تو وتی مات لوگ وپتگے داو ما وپس۔ یا وابا بھی تو نیلے، واب سر منی پابندی، تو زنی منی مردے، مردے ماتے۔ مردے و مات، مات و تی مرد و نہ۔ گڑا من بل مو واپسا، من مرد پابند بکا، مرد بگوشی پادا، تو نماز چی پاد کنے؟ نماز مماز نوان ادا تی لوگ، ود نماز نوان تو تی لوگا؟ ما وہ نماز وانتا نی، خالی پجر نماز نوانتا، دیکھ پجر نماز تو من کوکار کنے پادا، پادا۔ گڑا وت ایشان کئے وانی گڑا تو مردے آرڈر، مردے آرڈر بھی من بزیرا، مردے ماٹے آرڈر بھی بزیرا، مردے پتے آرڈر بھی بزیرا، پوری میتگے آرڈر من بزیرا۔ میتگے مزور وتی ترو ایشی آوازم بزور۔ مرچی، مرچی تئی، مرچی تئی بچ کا موشم لوگا چی کش تئی مات منا سوک سوک نیلی۔ سوخ سوخا نیلی تر، تر لوگا کش تو کجا روے؟ ما وارک باڑا والا لوگیا روے۔ باڑا والا لوگا من ہم سیٹا گوشی تئی چوک ما انچو کوتا اچیگی نئے۔ اچیگی نئے۔ من بھی اچیگی نہ ہوں سرے، ترا بھی اچیگی نئے لی من۔ سرپند مہربانی بوتے؟ جان، مہربانی، سلامت بات۔ تی نام کئیں؟ کامل۔ کامل تو کسے براک کشتا؟ انا چوشیں جان من نہیں۔ ہاں؟ کلیئر ہیں۔ براک نہ داشتا بھی؟ انا داشتا مرتا۔ براک ترا دیتا دل ترک بیتا مرتا۔ دل ترک منا بیتی نے پیسرا مرتا شکر نیتگی۔ کارڈ کش۔ کارڈ درت کا کامل، کامل اسی کہ یہ کچک کے پیما الاس باریں۔ یکے بھی۔ اے پتہ کجام کچک کے من ترا گوشاں۔ مرچی، مرچی باندا گندے، آؤ کجام اے کچک کے؟ اے ہما کچک کے کہ ورگی باز رسے۔ اچھا۔ مرچی باندا گندے کچک کریشی گندے آیا چون بڈا کمتے انچے نہیں۔ مرچی کریشی نے عزت سک باز ہیں۔ آؤ۔ سلامتی نہ گندا شی دزی مکان۔ اے نوکیں کچکی آواز کشی بارے۔ یہ ہوئی نا بات، یہ لو۔ اے گونڈل کارڈے کشگے۔ گونڈل تی نام کئیں؟ آصف۔ ہاں؟ آصف۔ آصف کارڈے کشتا۔ آصف کارڈا نبشتہ ہیں کہ تو وتی درستاں چی لکھتا، درستاں چی عجیب تریں عادتے کہ استیں گونی ترا، ہما عادت کجام تی عادتیں؟ نشہ پومی۔ ہاں؟ ہمیں عادتیں۔ کجام عادتیں؟ نشہ پومی۔ نشہ پومی؟ او۔ مشہور ٹک ٹاک نہیں تھا؟ ہاں؟ ٹک ٹاک مشہور نہیں تھا؟ من نہ اشکتا۔ ہمیں یاد ہے؟ اچھا، ہمیشی بگوش، ہمیں کہ ٹک ٹاک، ہماری سکا بگوشے۔ او آ۔ مطلب، وت کندگ۔ مہربانی جان، سلامت بات ہے۔ ایشی کارڈ زیر۔ او کارڈ مزو۔ ایشی تا نبشتہ ہیں، ہرچی ترا موڑ کنگی ہیں۔ تو چی لکھتا من سمجھن؟ آؤ۔ دیما من نیمگا۔ دیم سر ایشی توکا لکھتا کہ استیں ترا جنکے پروپوز کنگی ہیں، منائینگی ہیں۔ ابے کچھ۔ اللہ۔ مانا، مانا، مانا۔ ہاں۔ چون تو منائینے چارا بارے؟ ہاں، تھاوے جنک، ہاں۔ ہمیں وے سمجھ۔ ہاں۔ برو ڈڈ دیم۔ ابے ترا جانم ما بو ما ڈڈ دیم، اچھے عاشقیوں بھیا، بلائیں بری ترا ما برم سائمہ مولا۔ سائمہ مولا ما چی کناں؟ منا پیزا سکینا ما بی بی گنجاتون مولا بر۔ اللہ کے گنجانی نیارتا۔ سلامت بات ہے۔ اے کارڈ کشی چرا، کارڈ توکا چی نبشتے ہیں؟ کارڈ کش۔ اچھا، گوشی کہ استیں، ایشی توکا نبشتہ ہیں کہ ارے آواز کش۔ ارے؟ کشن۔ بلے۔ کشن۔ بلے، گوشدار، گوشدار۔ بے، او کش۔ اے کچک کے آواز کشی۔ بلے گپے ترا گوشاں۔ کچک منڈی بی بی۔ نری بی بی، مانڈے نا۔ ہاسٹل؟ آؤ۔ شکاری کسے ٹک ٹاکر I D ہے، استے شکاری۔ آئیے اونر ایشی کسے من کرے اوشتاتا، اے مرچی کارڈ کش۔ شکاری کارڈ کش۔ گاڑی ماڑی ما بھی۔ ہرچی در کہتے ہیں۔ انچیں دروگے بند کہ مارا یہ باور بی بی۔ ما شتا کوہ سرا۔ شتے۔ جمپے جا جالا اتکا نہ مرتا۔ گڑا باور کن۔ باور نہ کن تو انچیں دروگے کو بند۔ مہربانی جان، سلامت۔ اچھا ٹھیک ہے، کارڈ کشنتے سنگت، چارا کارڈ توکا چی نبشتہ دی۔ کش، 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 ہرچی تی چوائس ہیں پتہ تو منا بوش کسے۔ اچھا، ادا لکھتا کہ تقریری بکا سیاسی لیڈرانی پیما۔ اے بلائیں مسئلہ ہے۔ انگا دیتے۔ دروگ بندگ من نزانی۔ دروگ من زندگی تو بے بند کرو منی بدلا۔ دروگ بچا یہ سیاسی لیڈر ہمائیں چا اتکگاں، میں کرا بھی اتکگاں دروگی بستا۔ او کار اچ وڑا نہ کنگا، ما گندگاں۔ کراچی میں تو اگا سیاسی لیڈر بی گڑا چی کنے؟ ما بچا ما سیدھا گپا جی، ما سیاسی لیڈر بی بی، ما پورے پاکستان باقی منی جند رو دگہ جاگہ یا۔ حقیقت گپ ہمیش۔ ادے عوام ہچ وڑ نہیں، ادے عوام محنت بکا، چیزی بی بی، تب جا کے سیاسی لیڈر نہ وڑی بی بی۔ ادے عوام جب پاد نے، یکی اتکا روڈے سرا، دومی گوشی، دومی ٹک ٹاک چلائے نہ گائیں۔ ادا کوا وڑی بی، تو نو منا بگو۔ اچھا، تو کہ پاکستان با کنے گوشی کاغذات کئی کر رہے ہیں؟ اے ہمیں مشی ملک کے کاغذات کئی کر رہے ہیں؟ کئی ملک کے کاغذات؟ سلامت بات ہے، مہربانی جان، مہربانی۔ علیش با گوشی منی ویڈیو بنینے۔ علیش با تو کجا اسکول وانگا ہے؟ آرمی۔ ہاں؟ آرمی اسکول وانگا ہے؟ اچھا، تو گلو چونکو گلو وڑا بکم؟ گلو نہ جانے۔ گلو نہ جانے؟ پسے جانے؟ او پسے گا، اے پسے گا کنگے، پسے گا۔ میں۔ او سکا بکم؟ میں۔ سکا بکم؟ انگا سکا؟ علیش بے واسطہ درست چاپی بجنتا، شاباش۔ ویری گڈ، ماشاءاللہ۔ I T نا؟ I T x معراج ٹک ٹاکر گوشی کسے ما، منی I D ہستی، منی I D بچارتا، من کرا موجود ہیں۔ معراج تو چون ہے؟ شکر اللہ۔ معراج مرچی میں سیشن، کارڈ سیشن ہے، کارڈ سیشن ہے توکا تو ہرچ کارڈ کشے، ہما کارڈ تا ہرچی نوشتہ ہیں تو آئی را گوشے۔ پکا ہیں؟ بالکل ہمیں گوڑے۔ زورتا قبول کوتا؟ داتا بخشاتا۔ ہاں۔ ادا لکھتا کہ استیں مرد و جن جنگ کنن، چتو جنگ کنن۔ تو ٹک ٹاکری لج نہ کرے۔ سمجھے تو منی جنے من تی مرد آں۔ اے جنگ کنن ہمیں واسطہ جنین بال۔ نہ، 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 جنگ میڑے نے، میڑے نے۔ اچھا، میڑے نہ نے۔ ہاں، میڑے نے بارے۔ ما ایشی کارڈ توکا لکھتا مرد و جن میڑگایا۔ چتو جنگ کنن، ما ایشی جنا، اے منی مرد ہے۔ تو مرد ہے۔ تو اتکگے تو اے گوشے کہ استیں اے ٹیم ءَ انگا ما اتکاں، گرما سوارگ تیار نہیں، ہچ نہیں، تو چی کنے سجر ہمیں وڑ گپ کم۔ جنین، ما اتکاں نشتاں، تو منا آپ گلاسے نہ دا۔ یا گرما تو آپ نوارتا اتکگے، بلے بازاری تا آپ ترا نہ ملتا۔ ما چو کنا، شمے میک اپ سرکی پاؤڈر خرچہ باز، ما کارا کوش۔ مئے میک اپ سرکی خرچہ بل، تو زاناں چی خرچہ دے گے، میک اپ سرکی خرچہ کو تر کارا کوشت، کار وار کنا، تئی مانا ارے مانا یک کار کن۔ مرگ تو خرچہ دے گا نہیں، تنخواہ سجیں تئی ترا گون نہیں۔ تنخواہ منا گون نہیں، تنخواہ ترا گون نہیں، تی سنگتاں گون نہیں، پکنک والے گون نہیں، منا گون نہیں کہ تنخواہ ترا گون نہیں۔ شرم نہ کن، زر نہ دا، پتہ شی تنخواہ ترا گون نہیں، سرکی پاؤڈر، سرکی پاؤڈر مکانا۔ تو تی مرضی مالک، تو تی تباہ ہے، ہرچی کنے بکن۔ بس گڑا برو ماتے لوگا، منی کرا جاگا نہیں۔ ماتے لوگا ما رواں، ما انچو نہ رواں ماتے لوگا۔ ترا ما روپا رواں ماتے لوگا، ترا برنگو ماتے لوگا۔ اے وڑا چتو؟ ہمے وڑا ہیں۔ تئی کیا لچی انچو ماتے لوگا روتے؟ دی شیطان، مہربانی۔ سلامت بات۔ تو اسکول وانگے پوئم زانے؟ ہاں؟ پوئم نہ جانے۔ اسکول وانگے؟ ہاں۔ علی، تو گڑا دیما ما بے علیش پہ۔ او۔ تی نام کئیں؟ انایا۔ انایا گوشی منا تو ویڈیو نہ کتا روگا ہے۔ انایا تو شنک کے آواز کس پاسے شنک کے؟ پتے؟ پاسے آؤ۔ واقعی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بریانی۔ ایشی توکا لکھتا کہ استیں، گلو ءِ کلونزگ ءِ آواز ءَ کش۔ واڑے استاد، پدا کشے، پدا کشے۔ کشے، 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 ترا ما مرچی میں انعامی بھی دیاں۔ واڑے استاد، زبردست۔ من ایشی ءِ آواز ءِ انداز انچو خوبصورت لگت کہ استے من دلگوشی ایشی مرچی انعامے بدے۔ ترا انعامے بدیاں؟ لہذا ما کہ درائے گا باں گیٹ ءِ دپ ءَ تئی انعام منی کریں، بیا برے آؤ۔ پکا کنگے آں؟ جی مہرواناں، شما چارگے تے مرچی میں دیوان مکندے تاک، شما چارگے تے ما انٹرٹین کنگا اتکگے تے گونڈو مزنیں کسانیں درست مارا انٹرٹین کو، ما درستانی لک منت واریں۔ او منا امید شمارا مئے دیوان دوست بیتا، ہمیں دابا مئے دیوانا چاران کنے، وتی کمنٹس لازم بدیتا۔ یک چیز شمارا لازم گوشاں کہ شمارا کجام بھی سوال دوست بھی یا ہمیں ٹائپ یک پروگرام شمئے ذہنا ہستیں، شما وتی کمنٹس تہا ہمیں پروگرام نبشتہ کت کنے، ما شمئے ناما بھی پروگرام کت کنے۔ مارا امید شمارا مئے دیوان دوست بیتا۔ او مئے چینل اگا شما چارگے تاں لائک، شیئر، سبسکرائب لازم بکنی۔ من شانوز شاہ گوں مرچی درست چکانی ہمراہی رضا و موکل بدیتا۔ اللہ گنج رحمتانی باہوٹے۔ Bye bye.